ترین عوامی نیوز پارا اواں کے تازہ ترین بریکنگ نیوز نارن تے کھپرو برساں پورے تے بے روزگاری سبب زندگی جو انت آنے چھڈیا کھپرو دے گوٹھ مولا بخش مری میں بے روزگاری سبب پورے تے فاؤ کھائی آپکات کرے چھڈیا عوامی نیوز پارا اواں کے تازہ ترین بریکنگ نیوز نارن تے کھپرو برساں پورے تے بے روزگاری سبب زندگی جو انت آنے چھڈیا گوٹھ مولا بخش مری میں بے روزگاری سبب پورے تے فاؤ کھائی آپکات کرے چھڈیا।